الرحمن الرحيم السلام عليكم ورحمة الله وبركاته أنا وهاني هاي مقعيدو بشار مشموع بشار مع عبد الله لقصو الدورتي وورد كا تاكابا مانديرا كاونتي ما انتا ددوينها وحنا سوسن ربا نتيجة دي ما انتا لسود داي قدقا ما انتي ودنكا قارنكا كينيا عهل سارن حسابتا دادكا سندكي لبكوني طباني سغال ما انتا ددوينها مانديرا ايو وغوي باربا ايو نوثن كينيا با وحان آدي آد قوماما ايو مارتي حمان انكارغني نتيجة داس ما انتا مارتي لسي داي ما اها نتيجة دا انفلينين معايا لي نتيجة دا ما انتا وهاي موجسي ما انتا انتي مارتي قريال كحسابتا اناغا اوبادن هاي ودنك كينيا مانديرا كاونتي وقلوان وحاوي تضبا قري وجيرنا لح قري قارسنا almost لح قري anaga oo horeyna natiijada ay si daayeen taasna uma qalanto natiijada ay soo saareen xisaabta dadka maxay yelee guriyalka anaga ugu badan al dhahay kenya hadana xisaabtina anaga u hooseynaal dhahay taas waxay muujinaysaa inta xisaabtaas iyo guriyalkii la soo saaray intoo maarti islaheen anaga sanadooyin badan taangu maarti gubnimada aan helay waan u dambeyn horumarka kenya aadi aaday maarti nidulmeen nala dulmi dhankii maarti horumarka jidadka caafimaadka dhankii maarti tacliinta dhankii maarti dhaqaalaha wax walba daas u keento maarti waan dad la dulmayno aan ahayn sanadkii 2009kii 2009kii حسابتي مارتي كينيا لصو ساري حساب ربا يهدي تاسنا حتى مارتي وين الظلمين ومارتي حسابتي انتي لسيدة ايديدين لكن ما حكما ذان آني الحمد لله لبسنا كدب اي مارتي وزيرك مالمهاس اوبرانيا ويكليف اوبرانيا الو قصبي ما حكاذو كو قصبي انتي مارتي نتيجي ذي لسيدة يو تاسان راس مالكي مارتي حتى ان هلا هينو كونتي انكويلين ساسا مارتي راس مالكا انكويلين hadda waxay arkeen kenyaanka kale markaan anaga maarti lacag oo maarti haqayn aan ku helin markay arkeen inta ay nidulmaanay isku tijaabiyeen tijaabintan maanta ay soo adaatay lacagtii hadda meesha inta na soo gaaray soo countyalka mandera wajir marsabit isiolo tana river kulli ay soo gaaray ila lamu waxay maarti ciddadii dadkii oo maarti tan aan filayn maagad waxa kale ay soo saareen qasatan hadaan u qaato mandera xisaabtii 2009kii xisaabta mandera waxa ay ahayd 1 milyan iyo 200 kun ay ahayd 10 sano kadibna xisaabtii maanta la sii daayay 806 oo kale ay sii daayeen maanta taas waxay muujinaysaa inta ay maarti noothistemba ama qaasatan mandeerahaan ama wajeer ama gaariza aaba dadba aan dhalanin oo la dhalinba 10 sano waayo taas waxay muujinaysaa hadda 200 ruux inta ay maarti 10 sano ay dhinteen dhimasho noocaasna hadda jiri lahayd waxaanta waddanka waxaaba laga tangaasayn lahay oo lacil caamil lahay inta ay wax khatar ah halis ah ay maarti noothisten ay maarti asameynays taasna ma dhacin war waayo waxaan weydiinay dadweynaha iyo dowlad kenya waxaan weydiin rabaa xisaab dad oo 10 sano la soo dhaafay 1 milyan iyo washey ay ahayn 10 sano kadibna ay maartii xisaabtii 200 ruux laga gooy ma county halkan dad baad maartii ma dhalay bay ay noqdeen mise maartii geere oo maartii xisaab dhaaf baa meesh ka dhacday mise arintan waxa loo dul qaadan kar ma aha waa yaab yaab kiis way soo anaga dadweyna shicibka noothisten haddaan nahay waqooyi bari dulmigan horaanba maarti taangu uhuru aan helnay gobonnabodonka aan helnay ilaa yowmin hada
ظلمي لغة هاي وحنكبهن تضبسا لصور دافي معي اللي ما مول جبلنا هاللي حربان هاللي لعقتين يو دغلاين كل كونتي كان لوكي نجري أنا جا هرمار كاين يو بلان كاين كل مارت أنا جا مارتي بانجاي سنجرني لكن حد وهاي أركان لعقتاس أو كونتي مانديرا وجير يو جارس نو إيمان هاي أنت إيمارتي نوجا حسدين أو لعقت هذا اللي عشر ربو أو مارتي ملك اللي ذي وباهنين أي روان تاي جين ساسة مارتي أو الله استعمالي تن لمات قد يقدر رشدنا دورد وحي سوبر ربان مارتي ريفيو كرسيالك أما ووديالك أنت لغو نقدو أو مارتي أيدو مارتي كسالي سن نتيجة ما تصبح دي وحانا أرنت أنسان لو يلي وعلا بشي ينواي كرسيالك بركود أنت نلغي يريو أو مارتي ميلا حبون أيقر ربان أي جيستان تلنوالنا راسمالك أن حد أن هلا هين وإلهين قاعدة إن تضبط سنة سوق اللي ديفولوشن درتادي ما مول جبلتك أنت هذا العقد النجيج جريان ووهي أي مارتي حسابت أي درتادو جوين نجوج جوستان ميل أي أو حبون أي أو حبون أنت جيستان لبذا الشيء ونا مارتي داتا ده ما أنت لصو ساري هدا أنا جان هدا دتك سياسي كنوتستن عن نهاي أنت اسمه أغلانينو ما أنا أغلان دونو مدهرادا قادينا أو شرق نو أغل كونستيتيوشن كنو أغل إلى مارت أنجا حسابتي أو طبتي هيد إلهي أوجي هي أو تلقاين مارتي حسابت سيدي عدل من لوكا ذا أوجن هي ظلم كان ظلمي أنو دول غادن كرماها إلهي مارتي داتكي مارتي لظلمي إلهي كود حجاب لحد ما يعلل هي أنو إلهي أسكنينو سيدي مارت سنوينك تبنسنا أوكل إن اللي يلي أنت أن هذا مارت إسلقامنو محكمة اللبيك سنو مدهرات أن سوبنو ومات إلى أن مارتي حقين أن سوري دنو أنت أسنو ديار هاللون نقضو ولا ليالو ريك إيو للن يري إيو بالعان إيو علماء إي عرورتا تان ظلمي غان ظلمي حتى أن أندقائيسن كرموهو حقين أن دونو وحان لين نهي إذو كنت برارو جيني أنت هردو لغاكعو ومارتي حساب تايني وانكدبا قلنو أنوغو سياسي دادفي عن أو سياسي وغوينان قبنا بارلمانكا سنتكا ام سي اش هذا دادكا حزبيالكا مارتي وكيل نغيه علمادا ان استاغنو بالحوينكا مسؤولين تتنمان انتان وذا استاغنو ان حقاين ان دونونو تاسا نذونكو قبابين ان شاء الله تعالى.